هاليلويا هاليلويا تمتنسأ زغنلنا እግዚአብሔር هاليلويا لما أنتي እግዚአብሔር تنسي مالت هاليلويا حنسأ نزل على من استنسألنا قويتا هاليلويا كنام لخوينا نزيق قويتا إذا هاليلويا نيقبقون سلزخون እግዚአብሔር أنا سالها مدحان رخيبة أنا سالها هيوت رخيبة أنا سالها እግዚአብሔር أملخي هاليلويا أنا سالها مدحان رخيبة أبو غين كاني نبو غسينة وأملخي بسالها نزيوة مدحاني بتسقاها مدحاني بتسقاها كموت مترافي بموتها أنا سالها مدحان رغيبة أبو غين كاني نبو غسينة وأملخي بسالها نزيوة بغيبة مدحاني بتسقاها مدحاني بتسقاها كموت مترافي بموتك هاليلويا مدحان رغيبة أبو غين كاني نبو غسينة وأملخي بسالها نزيوة بغيبة مدحاني بتسقاها مدحاني بتسقاها كموت مترافي بموتها بموتها هاليلويا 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 أنا سالها أنا سالها مدحان رغيبة أبو غين كاني نبو غسينة وأملخي بسالها نزيوة بغيبة مدحاني بتسقاها مدحاني بتسقاها كموت مترافي بموتك هاليلويا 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 እግዚአብሔር بموتك مدحان رخيبنا እግዚአብሔር بموتك እግዚአብሔር حدقت رخيبنا እግዚአብሔር هاليلويا هاليلويا تسقها كوي حزيمايو عينت فينيو محرتك زلالماويو زلالماويو أنا وين نزيد تردي لعين بلك كامل
يسجدلك ካብ ልበይ ድማ ይሰግደልካ ወይኔ የምልኸካ ማለቴ ወይኔ የምልኸካ አየንድልሃስኩን ንምንጨቱን ናይ ጽላተይ አይወፍኻኒ አይሓድካኒ አይሓድካኒ ንምንጨቱን ናይ ጽላተይ አይወፍኻኒ ንምንጨቱን ናይ ጽላተይ አይወፍኻኒ የዳወይ መስና ልበይ سلعالكوين أبغى تسيقها عقلني تقاها عقلني تقاها عبيد تقاها يداوي مسنا البي سلعالكوين أبغى تسيقري عقلني يقرمني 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 كوي حازي مايو عينت فينيو نهرقا سلالماويو سلالماويو أنا وين نزي ترديه يعيل بلكا قبلتي لما يسجدلكا قبلتي لما يسجدلكا لما يسجدلكا مالتي ويني يبلغكا مالتي ويني يبلغكا عيندلهاسكون لمنشاكم نايتلاتي أيوفقاني أيحادكاني أيحادكاني لمنشاكم نايتلاتي أيوفقاني لمنشاكم نايتلاتي أيوفقاني يداوي مسيرنا البيت بسرعان كوينا بغا تسيك عن عقلني تقاها عقلني تقاها عبيد تقاها يداوي مسيرنا البيت بسرعان كوينا بغا تسابيري عقلني محرتها عبيد محرتها يقرمني يقرمني يقرمني
حاس كوينو عزيزو مبالي أيو بزي بالله أيو بزي بالله كله وفو حلي غني وغنى غني وغنى نعاي قرمني وغنى نعاي قرمني وغنى نعاي قرمني نعاي قرمني علوكا نعاي قرمني عين هاسكون نمجادنا ثلاثي أي وفقني أي حركني نمجادنا ثلاثي أي وفقني نمجادنا ثلاثي أي وفقني داوي مسينا لبي مسل عالب وين أبغى تسيك أن أغيلني أغيلني تنقى تنقى داوي مسينا لبي مسل عالب وين أبغى تسمري أغيلني محرتك أغيلني محرتك أغيل محرتك يقرمني كنتي حسبوا لي يتمنوا لي عيكون كمسكن عملاقي كمسكن عملاقي دايك من كله كابا خيو صلى محرت كيو كمسكن يجيب عني كمسكن يجيب عني كمسكن يجيب عني يجيب عني يزمر يجيب عني عيند الهاسكون من جادنا عيتلاقي عي وفقني عي حالقني عي حالقني من جادنا عيتلاقي عي وفقني من جادنا I will go on داوي مسينا البيت مسعال قوينا بغا نسيك أن أغيلني تكاها أغيلني تكاها عليك تكاها داوي مسينا البيت مسعال قوينا بغا استغفري أغيلني محرتك أغيلني محرتك
እግዚአብሔር ሰላት ምሕረትካ ሰላት ጸጋኻ ሰላት እግዚአብሔር ኩሉ ነገር ካጎይታ የመስግነካ ለሆነ ብለና ሃሌሉያ ሃሌሉያ
تباهلني زمنك حلفا يسوع مسرفتني نهيوت حلفا أماك سلام سرا برهان تغيل كلا زي جملو زي طرف كبري نهيوت قليلا برجباكي قلبي حريق برجباكي قلبي حريق
እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ሎሚ ቃል አምላክ ከካፍል ተዕጫና ባይወዲቁሎ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እግዚአብሔር ድማ خردአና ክብርና አምላክ ይሁን ሓጢር ጸሎት ክንጽሊና እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እግዚአብሔር ድማ ከምቲ ሁሉ ግዜ ባሉ خزارበናይ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ Yes Lord yes Lord yes Lord yes Lord yes Lord hallelujah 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 yes ብሩኽን ቅዱስን ዘላለማዊ እግዚአብሔር አምላክ ብሽሙ ወድኻ ኢየሱስ ክርስቶስ አዚና ንዕቤካለን እግዚአብሔር አምላክ አቦ ንስኻ ትዛረብ አምላክ ኢኻ እግዚአብሔር ትገብር አምላክ ኢኻ ትሰርሕ አምላክ ኢኻ እግዚአብሔር ሕጂ ድማ እግዚአብሔር አምላክ ዝቅዱስ አኼባዚ ዝቅዱስ ማዕድዚ እግዚአብሔር ንስኻ ቆጻጸሮ በመንፈስካ ክትጎጾ ይጽልይ አለ እግዚአብሔር አምላክ ኩሉ ትንስኻ ነዝ ግዜ ዝሰርዓኻ ቃል እግዚአብሔር ሓንቲ እኳ ከይጎደሎ ክሓልፍ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ትናይ ዘላለም ምኽርኻን ዕላማኻን ኣብ ደቅኻ ህዝብኻ ክትገብር እግዚአብሔር ብሽሙ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ጽልይ አለ እግዚአብሔር አምላክ በኃይል በመንፈስካ ተገልግለና ይጽልይ አለ እግዚአብሔር አምላክ ኩሉ ነዝ ቃል ዝሰምዕ ዘበለ ድማ እግዚአብሔር አዛኑ ክትከፍተሉ እግዚአብሔር አምላክ ነቲ ቃል ነቲ ዝበሃል መልእኽቲ እግዚአብሔር ምስተውዓሉ ክፍል ወይታ ሰራዊት እግዚአብሔር አምላክ ምኽፋት ክትገብር ጽልይ አለ ምብራህ ክትገብር ጽልይ አለ مخفاتن مبرهن كم منفسك እግዚአብሔር አምላክ ካብ ስጋን ደምን አይኮን ኢየሱስ ክርስቶስ ያው ስም ኃይል መንፈስካ እንቀሳቀስ እጂ ጽልያለሁ መንፈስካ በቃልካ ክትንክፍ ጽልያለሁ ህይወትና خلوት ህይወትና خሳግር ህይወትና خحدስ ህይወትና خبርተ ህይወትና ክትንክፍ በኢየሱስ ክርስቶስ ያው ስም ጽልያለሁ ዛቦነ ዝኽትገብሮ ንስኻ እሙን ጻድቅን ኢኻ ጸሎትና ስለሰማዕኻ ተመስገን ሁሉ ግዜና ሁሉ ሰዓታትና ንስኻ ሕልፎ بشم يسوع كريستوس آمين كبرنا أملاك يكون جابير أملاك خيدوا لومي نريو حسب ويارستي نعملات نحلف زبليو تي أرستي جابير أملاك استمسكنه نعملات نحلف بزح جزء انت عينت تندنسي على እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን በመርዳ ይሁን በዘይ መርዳ አብ ክርስቲያናት ብዙሕ ጊዜ ድረእ ነገር ናይ ዕጋበት ነገር በትዘለኻዮ ደረጃ ምዕጋብ አብትዘለኻዮ መንፈሳዊ ደረጃ ጠጠው ናይ ምባል ተንደንሲ አለ ዝምባሌ አለ ቶሎራንስ አለ ማለት ነቲ ክትኮኖ ዝግባአካ ነገር ምምዕዳ ወይ ምምጥጣር ሐዲካሲ ቶለሬት ትገብርነት ኩነታትካ ኮምፕሮማይዝ ትገብር sometimes ካ ኮምፕሮማይዝ ትገብር ግን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ክርስትና ባህሪው ሆም ይኮን ክርስትና ባህሪው እንታዩ እንደ ሐለፍካ ተሐልፍ ዳተሳገርካ ተሳገር ናምልአት ገጽካ ተመጣጣር ናፍጽምና ገጽካ ተሐልፍ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እዚ ዘሎ መንፈሳዊ ደረጃ ክትቀበሎ ዘይኮነሲ ቦና መስገንካ ግንከ ዝተረፈካ ነገር ከም ዘሎና ሐሰብካ ክትመጣጣር ልብኻ ሁሉ ግዜሲ እዚ ተሪፍንሎ እዚ ክምል እዚ ጎዲልንሎ እዚ ክጭብጥ እዚ ክሕዝ እንዳበለ ዝመጣጣር ህይወት ክሎና ነስወከፍና ናይ እግዚአብሔር ፈቃድ ክብርና አምላክ ይሁን በዚ ድማ ናምልአት ንሕለፍ ዝብል አርእስቲ ሂበዮ ዘለኹ ገለ ጥቕሲ ዝበዝሕቲ መወከሲ ጥቕስታት ካብ መልእኽቲ ኤፌሶን ወሲደ ዘለኹ ግን እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ባህሪ ናይት መልእኽታት ካ ብዙሕ
ጥቡቅ ዝበለ ርክባት ስለ ዘለዎ ቆሎሴው እንኮም ዓይነት ሓሳባት ስለ ዘለዎ ካውን ክጠቅስ የገለ ጥቅስታት እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ግን ተሓሳብታዩ ክንመል ናይ እግዚአብሔር ፍቃድ ክንመል ናብ ምልአት ክንሓልፍ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ሃርያ ጳውሎስ እንታይ ተዛሪብሎ ካብቲ ቀንዲ ንሃዋርያ ጳውሎስ ዞግዮ ዝነበረ ብዙሕ ጻዓት ክጽዕት ዝድርኾ ዝነበረ ዘስርሖ ዝነበረ ሞቲቭ ወይ ጋት ዕላማ እንድሕዳ ርኢናዮ ጥቅልል ብዝበለ ሓሳብ በቲ ኣብ ቆሎሴ 1:28 ተጻሒፉ ዘሎ ክንወስዶ ንኽእል ኢና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ቆሎሴ እንታይ ኢሉ ክብርና አምላክ ይሁን እንታይ ኢሉ ንሕና ድማ ኢሉ ንኹሉ ሰብ ብክርስቶስ ሙሉእ ጌርና ኾነቁሞ ንሕና ድማ ንኹሉ ሰብ ብክርስቶስ ሙሉእ ጌርና ኾነቁሞ ኢሉ እንታይ ጌርና ሙሉእ ጌርና ኾነቁሞ ሙሉእ ሰብ ጌርና ከነቁሞ ጎደሎ ዘይኮነ ስንኩል ዘይኮነ ሕልኽላኽ ዝበዝሖ ህይወት ዘይኮነ ቀምሻዲ ሓንኪልን ዘለዎ ህይወት ዘይኮነ ሙሉእ በቃ ንክርስቶስ ዝበቃ ሙሉእ ሰብ ጌርና ኸነቁሞ ብክርስቶስ እዩ ዝብል ዘሎ ብክርስቶስ ሙሉእ ጌርና ኸነቁሞ ብጥበብ ዘበለ ንኹሉ ሰብ እናመዓድና እዩ ብጥበብ ዘበለ ንኹሉ ሰብ እናመዓድና ንኹሉ ሰቡን እናመሃርና ንነግር ኣሎና ሃርያ ጳውሎስ ዝዛረቦ ዘረባ ዝነግሮ ነገር እንተዳ ሃልዩ ዕላምኡ እንታይ እንድሕሪልና እቲ ሰማዒ ሙሉእ ኮይኑ ብክርስቶስ ክቐውም እቲ ተቐባልቲ መልእኽቲ ካብቲ ሓዋርያ ዝወፀ ቃል ወይ ከዓ መልእኽቲ ንዑ ዝቕበል ዘበለ ሰብ ማለት እዩ ብክርስቶስ ሙሉእ ክኸውን ሙሉእ ኮይኑ ክቐውም እዚ እቲ ዕላማ ናይ ሓዋርያ ጳውሎስ ዝነበረ ጉያ ዝኹሉ ፃዕሪ ዝኹሉ ላዕልን ታሕትን ዘብሎ ዝነበረ ነቲ ሓዋርያ እዚኣ ዕላማ እዚኣ እዛ ራእይ እዚኣ ነፍሲ ወከፍ ክርስቲያን ብክርስቶስ ሙሉእ ኮይኑ ክቐውም ሕጂ ናይ ነፍሲ ወከፍና እዞም ንቓል ኣምላኽ ንሰምዕ ዕላማ ድማ እዚኣ ክኸውን ኣለዎ እዚኣ ክትከውን ኣለዋ ሙሉእ ክኸውን እየ ዝሰምዖ ዘለኹ ናብ ፍፅምና ክሓልፍ እየ ዝሰምዖ ዘለኹ ናብ ምልኣት ክሓልፍ ክመልእ እየ ዝሰምዖ ዘለኹ ዝብል ሃቐና ኣብ ነፍሲ ወከፍና ክህሉ ክኽእል ኣለዎ ማለት እዩ ሽዑ ጥራይና ሙሉኣት ኮይና ብክርስቶስ ክንቀውም ንኽእል ደው ክንብል ንኽእል ማለት እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚ ነዊሕ ዓመታት ኣብ ክርስትና ጌርና እንድሕር ዘይንመልእ ኣሊና ኮይና ማለት በቃልን ብግብርን ማለት እዩ በቃልን ብግብርን እንድሕር ዘይንመልእ ኣሊና ኮይና there is something wrong ማለት እዩ there is something wrong ሕጂ ነቲ ሮንግ ኢና ክንፍትሾ ነፍሲ ወከፍና ናብ ጎይታ ካብ ንመፅእ ኣብ ክርስትና ዘሎና ዘመን ንፈልጥ ኢና ናብ ምልኣት ግን ንሓልፍ ኣለና ዲና ኢቫሉዌት ክንገብር ከለና ክብርና ኣምላኽ ይኹን ናብ ምልኣት ናብ ፍፅምና ንሓልፍ ኣለና ዲና ስለዚ ናይ እግዚአብሔር መንፈስ እዚ ነገር እዚ ከዘኻኽር ይደሪኽኒ ናብ ምልኣት ንሕለፍ ዝብል እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ወይታና ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ናይ ከረን ስብከቱ እንታይ ኢሉ ኣሎ ብመንፈስ ድኻታት መንግስተ ሰማይ መንግስተ ኣምላኽ ናታቶም እያ እሞ ብፃን እዮም ብመንፈስ ድኻታት what does it mean ኩሉ ግዜ ምልኣት ዝናፍቁ ኩሉ ግዜ ምትንካፍ ናይቲ መንፈስ ሃረር ዝብሉ ኩሉ ግዜ በት መንፈስ ክብፅሑ ዓይንቶም ናብቲ መንፈስ ዝተኽሉ ልቦም ናብ ኣምላኽ ዘውድቑ ማለት ፊልሚ ኣብ ምልኣኒ ሙሉእ ሰብ ግበረኒ ጎዲልኒ ኣሎ ጎደለ ይፈልጥ ኣለኹ ምልኣዮ ግን ንስኻ ነዚ ሃጓፍ ምልኣዮ ግን ንስኻ ነዚ ጎደሎ
منفس قدوس نسخاخا دغفي منفس قدوس نسخاخا ممري منفس قدوس نسخاخا رديئتي مرحيي نسخاخا منفس قدوس دليكالو بمنفس دخاتاتي dissatisfaction زي معقاب مالتي عقوب تغينك اخي لكاي بصحيتلك اخي لكاي ملئتلك اخي لكاي dissatisfaction كسمع لوتي هوتنا بزلوم زلو dissatisfied نو زترفن ነገር አሎ كملو زلن ነገር አሎ معت ነገር يغوديلن زلو ناي محلاف درخيت كلونا لو ناي محلاف ناي ممططار ناي مسغار درخيت كلونا لو እግዚአብሔር አምላክ ተመስገነ አብዞም ሰባት እዚአቶም ያ መንግስት አምላክ ትግለጽ መንግስት አምላክ ናታቶም ያ ቡጻኔው ምብላል there is manifestation of God's kingdom አፍቶም ዝልወጡ ዘለው አመንቲ አፍቶም ዝሐልፉ ዘለው አመንቲ አፍቶም ዝመጣጠሩ ዘለው አመንቲ manifestation of the kingdom of God መንግስት አምላክ አብህወቶም ትግለጽ መንግስት አምላክ ትጋሃድ አብህወቶም መንግስት አምላክ ንምትንካፍ ብዙሓት ካብህወቶም ክሰርሕ ትጅምር ያ እግዚአብሔር አምላክ ተመስገነ ሎሚ መንግስት አምላክ አብህወትና ክትንቀሳቀስ ክሰርሕ እንደልቅ እንደነቲና ክብርና አምላክ በመንፈስ ድኻታት ምልአት ንናፍቅ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን በክርስቶስ ኢየሱስ ሙሉእ ሆይነ ክቀውም ይደሊ አለሁ بمهرق العنة زعلم زي أخذ تحزاي دلني بتتحطون دخان تمرتناي زعلم زي أخذ تحزاي دلني أبت السيستم ناي تعلم كت الألف هاي دلني بكريستوس ملو خوينا كقوم جن يدلي الله سعره هو جن كلوني ينافق الله زي أبير أملاخ استمسكنيهم that should characterize us زي ملالينا خون زلوك زي أبير أملاخ استمسكنيهم أبي فيسون ونكم يلله بزعب 4 نجر مستزاربه by the way حواريا ጳውሎስ ትምርቱ ጥራይ ዘይኮነ ጸሎቱን ጸሎቱ ረአይወነ حواريا ጳውሎስ በጣም ሐያል ጸሎት ይድጽልይ أب إفسون كلتا نوحت عبيت صلوت صلي له أب قدامي معرف ندحرينا يو زيابير أملاخ استمسكنا يخون أب قدامي معرف كاب توسي عصرتو شو عتا سقاب إسران سلستن حدا سنتنسسي تتصلوت نوح تصلوتي أو تصلي وزلت زقرم نقري تغاليتي نوح تصلوت دمّا أب معرف سلسة كاب 14 سقاب 19 تلاتكم أبت مصحف تاب إفسون كلتياتن بحرين رأيوه بحر نايت تصلت رأيوه ودلو بتعمي زقرب تايدل مقلات تايدل مشتيري أبتي قدامي معرف بزعبات برهان زبحال نجر برهان بكا بزعبات برهان منفس مقلاصن منفس طبابن زبحال نجر اتي عيننا يلبخا تخفيتو مرعي تجمرو له نجر يصلي لهم እግዚአብሔር አምላክ ተመስገን مرعي هبتي كبر رستي اب قدوسان riches of the glorious inheritance هبتي نايتي كبر رستي طبابن مقلاصن زملليو منفس ات منفساوي هيوت ناس بطبابن بمقلاصن زلله كخون كاركترايزد كخون اسو زملأ كخون تمنفساوي اكزيستنس ناتنا منفساوي هلاوي ناتنا طبابن مقلاصن زملأ كخون
بزعباتي حلف زلوو عبي حيلي إلوخا تصلي له እግዚአብሔር አምላክ ስተመስገን حلف زلوو عبي حيلي greatness of his power نزي entertain كغبو يصلي لهم نير እግዚአብሔር አምላክ ስተመስገን حجي إزي تصلت إزي أبت تصلت تحقيف زلو تحسته السو discover ندا جبرنا خنملئ نايلوم معلت ملأختي እግዚአብሔር አምላክ ስተመስገን نوع discover ندا جبرنا حجي زلو منفساوي هلواتنا خمي هالو كميك بتصلوتي نجرنا له تخون كونو زلنا تخون بوصح زلنا تخون فلطو زلنا ات ديسكفر كون غبرو زلنا دنجرنا دلو ابي زلو سلازنا ملات كنحلف እግዚአብሔር አምላክ ስተመስገን እዚ ናይ enlightenment ጸሎት prayer of enlightenment ብርሃን ክረኽቡቶም ቅዱሳን ዝጸልዩ ተሐዋርያ እታ ነዋሕ ካለይቲ ነዚኣት መስል ጸሎት ድማ ኣብ ሳልሳይ ምዕራፍ ኣላትኩም እግዚአብሔር አምላክ ስተመስገን ኣብ ሳልሳይ ምዕራፍ ኣላትኩም ምን ትዝውን ናብቲ ኣብ ሰማያትን ኣብ ምድርን ዘሎ ኩሉ ወለዶታት ካብኡ ዝስማ ኣቦ ብብርከይ እንብርከኽ ኣሎ بمنفسو أبتناي وش تسب بحيل من تخطبر تعلو كم تهاب تخبرو كوباكم تسلي الله تقداميتي أبتقولتي كل ساعة نذكركم ياتبل كل جزء تسلي حواريا إنيرو كل ساعة أبتقولتي نذكركم صلوت زملاء حواريا نيرو حيال صلوت تسلي حواريا نيرو እግዚአብሔር አምላክ ስተመስገን ጸሎት ልማዱ ካልቸር ናቱ እግዚአብሔር አምላክ ኣብ ጸሎቴ ኩሉ ሰዓት እናዘከርኩኩም ማልያ ዘይብሉ ዝኽሪ ኣብ ጸሎቱ ዝዛረብ ግን እዚ ኸ እንዳዘከሮም ሲ ከምኡ ክኾኑቶም ኣመንቲ ሰብ ኤፌሶን ጽልየሎም ነይሩ እግዚአብሔር አምላክ ስተመስገን ዛኻለይታ ከማይሉ ብብርከይ እንብርከኽ ኣለኹ ብመንፈሱ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ በሓይሊ ምእንቲ ክትብርትዑ كم تهاب تخبروا خوبكم تصلي الله كريستوس اب لبكم بامنت من تحضر عفو رسول سديدكم تسريدكم بس كلهم قدسان مكفحل من وحل ماغون قموتن انتي مخانو مستوعال كتكلو امونتان فلطت حلف تبلا فقر كريستوس كتفل قوام سبلا شعوب كسا كلهم ملعات املاك كتملعو تصلي الله كسا كله ملعات املاك كتملعو اتصلي الله نام ملعات نحلف زبالكو بز نجرزي كسع كله ملعات أملاك تتملو اتصلي الله انت عين تصلوتيز بايزوي زخون يكون كريستيان على أملاك تصلوتن كفكرة እግዚአብሔር አምላክ ስተመስገን على أملاك ندخل منفسه وعنتها زخفت እግዚአብሔር አምላክ ስተመስገን يخفت تصلوت كا نت بمخفات زرخبك انفورميشن نايت قال ابلاي تدبر እግዚአብሔር አምላክ ስተመስገን ابلاي تدبر كتمكر كتشبت سبستانشيت كتجبر ጸሎት ድማ ይሕግዘክ prayerful life ትልወካለው على أملاك زفكر discipline ገሩ نقال أملاك زمرامر adherent reader of the Bible كتكون عليك not casual بدنجت نمصحف قدس كتقوم صلو سب كتكون يبلك adherence كله كالو لو من كريستيانات أبكلتين أنا مولا أبكلتين زمكون adherent readers of the Bible and casual readers of the Bible أبقى دلن ترلي وم تراي جمصل دبلو نمصحف قدس مالو جلياتهم كديسيبلين غيرو فقري هاللي وم ازيك على بوي قال غويتاي نابلو قال ليتن معلتن بزلني هيوتي عجبني اندابلو كل غزي زفحرو ديسكفرز غبرو قالو زصنع زمرامرو فحترتر دبلو እግዚአብሔር አምላክ ጸሎት ከአምስ ጸሎት ኩን አቆየብልና ሐዋርያ ጳውሎስ እሱ ይጽልይ ነይሩ ነቶም ቅዱሳን ክጽልይ ለኸ ሓትት ነይሩ ጸልይለይ
أبي فيسون بفلاي قرمت بلنناي بتصالاتكمن بدقف منفس قدسن إذن مدحاني كم زخون تردي إيو الله قيلو معرق اندي نتصالات واقعي هب نيرو وتصالات ناي قدسان تصالات لو تخمز قبر تصالات نام ملعات كم زحلف تصالات نام مقلاس كم زأكو تصالات نام منفس أو لممد كم زساقر بتصالاتكم يلو valuable نيرو أبتها واريات تصالات عبو واقعي زوهابو بز مخنيات الزنتا يبلوم بتصالتي كل ساعة نذكركم كل جزء تصل نيرو بزعبا روسي كونن بزعبا تام حبر بزعباتهم قدسان እግዚአብሔር አምላክ ተመስገን ስለዚህ ህይወትና በዚህ ዝልለኽ ኸውን ክኽእል ኣለዎ በቃልን ብጸሎት ናበይ መታን ክንሓልፍ ናብ ምልአት አምላክ ናብ ምልአት መታን ክንሓልፍ ይተላ ናብ ምልአት ስለ ልማት ጥራይኹን ዕላማ ኣለዎ ንጽልሲ ወይ ቃል አምላክ ነንብሲ ናብ ምልአት መታን ክንሓልፍ እሞ ናብ ምልአት أملاك سأقول ملأت أملاك كتملو إلا الله يلي تزاري نحن غبروخات حواتي كميلو تيوتنا يحلف دولو يساقاقر دولو يسقم دولو يلوت دولو تيوتنا زيابير أملاك ستمسكنين أبتي إفيسون ترينا بزح جزية تملأ زبهال تملأت زبهال دقاقي مزولو تيابير أملاك ستمسكنين أبتناي رابعي معرافون انترينا يو أبزي كسع ملأت أملاك كتمولو يلوزولو أبتناي رابعي معرافك انتايلو تزاري بالله كلاتنا يلو ناب حبرة امنت كلاتنا ناب حبرة امنت نفلطت ود أملاك يسوع كريستوس كنفلطو مالتي يسوع كريستوس كنفلطو تخفيتو تي أنت لبونا ناسي تي تمغلاص ببال تطبب ترخيب ناس يسوع كريستوس بيرسونال كنفلطو مالتي نفلطت ود أملاك بلال كما ينيرو يسوع امنا بابرو كما ينيرو يسوع لبو كما ينيرو يسوع ناي ጸሎት ይወቱ كما ينيرو يسوع نابو زنبر فقري كما ينيرو يسوس تدناتو ديليجنس كما ينيرو يسوس تقهاتو نافلطت ود أملاك حجغا بخبر زولو مالتي እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን በመግላጽ መንፈስ ተወጽሖ ፍልጠት ይዚ ናፍልጠት ود أملاك ናብ እኹል ሰብአይ ከም እኹል ሰብአይ ኣብዚ ምድሪ ስለስተመላለስ ናብ እኹል ሰብአይ نابلك ملأت بتصحنا كريستوس ملأت بتصحنا كريستوس تبدل حزلي ملأت بتصحنا كريستوس نابز ملأت بتصحنا زي نابز فولنس زي كن بتصح كله تنوصدو نابز خبصحنا انت زي كيلو نابز حلفنا انت زي كيلو there is something wrong نابلك ملأت بتصحنا كريستوس كسع نبصح وتم قدسان نت جبري أقلقلوت نمهنات سجا كريستوس ملأت من تخونو هاللويا ملأت من تخونو نقول سب كريستوس ملو غيرنا هونو أما نقول سب النام عدنا نقول سب النام هرنا ننقر لنا زبل دل حساب أبزي أتوه ملأت من تخونو العرناس وقفنا ملينا ستاسقات هنت እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ለክርስቶስ እንድሕር መሲልና ሁላትና ናምልአት ብጽሕና ክርስቶስ ኢየሱስ እንድሕር ሓሊፍና ናፍልጠት ወደ አምላክ እንድሕር ተጋሂድና መንትህነጽ እታ ማሕበር ትህነጽ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን እታ ማሕበር ትህነጽ ሎሚ ገሌና ትጓሃት قالينا تتصبيت تخوينا إذا سئل زي أتين كنقبرين خلينا إذا ملك ويكا إذا درجة بتصحنا منفساونت كن مكورين خلينا ناس وقف كم تازول كوميا نايبعلو تعري تقبر الله وسا نايبعلو
ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብዘይ ሓልፍ ፍቅሪ ኣፍቂሩሲ ናይ ባዕሊ ትግሃት ከር ኣለዎ እዚ እንተጌርና ናብ ምልኣት ገጽና ክንሳጋገር እቲ ደገ ርሕዊ እቲ ደገ ኹፉቲ ፍቃድ ኣምላኽ ይብለኩም ኣለኹ ክብርን ኣምላኽ ይኹን ፍቃድ ኣምላኽ ወላ ሓንቲ ኤክስኪዝ የብሉን ፍቃድ ኣምላኽ እዩ እቲ ሃዋርያ ክጽሊ ከለኮ ብፍቃድ ኣምላኽ እዩ ዝጽሊ ዘሎ ከም ፍቃዱ ጌርና ሓደ ነገር እንተለመና እዚ ኣይፈልጥ ኣይተሃዋርያ ዘይጭበጥ ነገር ስጋ ዘይለብስ ነገር ኣብቶም ቅዱሳን ክረአ ዘይክእል ነገር ኣይጽልን እዩ ፍቃድ ኣምላኽ ኣስተውዒሉ ፍቃድ ኣምላኽ ሒዙ ይጽሊ ስለዚ ፍቃድ ኣምላኽ ኢና ምልኣት ኣምላኽ ክንመልእ ክንሓልፍ ናብ ልክዕ ምልኣት ብጽሕና ክርስቶስ ኢየሱስ ክንሓልፍ ሲ ፍቃድ ኣምላኽ እዩ ማለት እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ሶ ክንመጣጠር ክንሓልፍ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሎሚ ቃል እግዚአብሔር ኣምላኽ ይዛረበና ክንመልእ በቃ ክርስቶስ ኢየሱስን መታን ክመልእ እኮ እንታሕት ዝወረደ እቲ ዝወረደ ሲ እቲ ዝወረደ ኢሉ እቲ ዝወረደ ንኹሉ ምእንቲ ክመልእ ንኹሉ ምእንቲ ክመልእ ንኹሉ ምእንቲ ክመልእ ልዕሊ ኩሉ ሰማያት ዝደበውን ሲ ታሕቲ ወሪዱ ሲ ልዕሊ ኩሉ ሰማያት ብምድያቡ ሲ እቲ ምስጢሩ እንታይ ንኹሉ መታን ክመልእ ንኹሉ ክቆጻጸር ንኹሉ ክገዝእ ህይወተይ ክርስቶስ ኢየሱስ መሊእዎ ደሎ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ህይወተይ ክርስቶስ ኢየሱስ መሊእዎ ደሎ ይቆጻጸሮ ደሎ ክርስቶስ ኢየሱስ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ገለ ክፋል ናይ ህይወተይ እሱ ዘይበጽሖ ኣርሒቐ ዝቐመጥክዎ ነገር ኣሎ ዲ ካብኡ ዝሰወርክዎ ነገር ኣሎ ዲ እዚ ሳይቲ ተንኩፎ ዝበልክዎ ነገር ኣሎ ዲ እግዚአብሔር ኣምላኽ ስም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ከምሎ ዲ is Christ feeling at home feel at home ዝበሃል ዘረባ ምሻል feel at home እዚ ገዛኻ ኣብ ገዛኻ ከም ዘለኻ ሕሰቦ ገለ ንብሎ ምሽ ንዘቕረብና ያሰብ feel at home ድሌትካ ግበር ማለት ፍሪጅ ነለካ ከፊትካ ብላ መደቀስ ነለካ ሓሊፍካ ደቅስ feel at home እዚ ሁሉ ኣብ ዘሎ ናትካይ ተጠቐመሉ is Christ feeling like that in my life ኣብ ህይወተይ ኮሙዲ ክርስቶስ ምልአት ማለት ምልአት ክርስቶስ እሱ ኩሉ ክገዝአካ ስምዒትካ መንፈስካ ስጋኻ ዋላ ስጋኻ ክብርና ኣምላኽ ይኹን ስጋ ናይ ክርስቶስ ስጋ ናይ ክርስቶስ ስጋና ናይ ክርስቶስ ስለዚ ክንመልእ ብክርስቶስ ናብቲ ምስሊ ክንሓልፍ ናብቲ ምልአት ብጽሕና ክንሰጋገር እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሎሚ እግዚአብሔር ኣምላኽ ይደሊ ኣሎ ይደልየና ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ከምኡ ምሽ ኢልዎም ኣብ ቆሎሴ ከምኡ ኢልዎም እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ናይ ቆሎሴ እንድሕር አንቢብናዮ ንኹሉ ሰብ ሙሉእ ጌርና ኾነቑሞ ኢሉ ድሕሪ ምዝራብ ቁርብ ጥቕስታት ውርድ ኢሉ እንታይ ኢሉ ኣሎ መሲልኩም ብፍቅርን ብኩሉ ሃብቲ ናይ ሙሉእ ኣእምሮን ብፍቅርን ብኩሉ ሃብቲ ናይ ሙሉእ ኣእምሮ ዝበሃል ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ኣብቲ ምስትውዓልሲ ሙሉእ ዝኾነ ሃብቲ ናይ ሙሉእ ኣእምሮ ኢልወሉ ኣቶም ኣሕዋተይ ምልአት ሞራዩ ምልአት ኣእምሮኻስ ሙሉእ ክኸውን بفلقة المستوى الملو خو بقى الأملاك ملو خو بني أمرهم منفس كتحدثوا إلى الزارة ولا أبكال صحف ملو خو أنت أمرها حبتكو خبزي زوات تعبير أملاك استمسكن حبتي خبزي زوات حبتنا ملو أمره إلو حسب كريستوس زملاء مالتي حبت خبزي زوات منفساوا هابت خبزي نفساوا هابت خبزي سقاوا هابت خبزي زوت هابتنا ملو عمرو بفورن بقولو هابتنا ملو عمرو نفلطت تمستير املاح نسخ كريستوس
نفلتت ات مستير أملاخ نسخة كريستوس بحدا سميروم لبوم من تخت أنا نعيلو بزولم مزجب طبابن فلتتن أبو تصوير الله بزولم مزجب فلتتن طبابن أبو تصوير الله ناي فلتتن ناي طبابن مزجب مني كريستوسي لومي كابكال سورسس كريستوس قال خمس وحادث نابكال سورسس كيتكا فلتتن طبابن حاسس مبال أي إذا اخترف كبرنا أملاخ يكون بزولو يزبل دولو بزولو نحادا كريستيان زوليو طبابن فلتتن سي كل أب كريستوس يزول كل أب كريستوس يزول بزولو مزقف فلتتن طبابن أب كريستوس تصوير له نسخاتكم كأ بوتها مليئكم الله نسخاتكم كأ بوتها مليئكم الله This is already done thing بكريستوس تملينا هنا كريستوس أبانا يزولو but is he feeling at home نزوكو يابز تمليكم كبلهم تاني حسي انتايلو كريستوس بإمنا تابلبكم من انتخ حدر تصليلكم على قائم تقراج عاويد مسل كنكم يكون بملأ تابلبكم كحدر كريستوس مالت انتا مالتي واننا تخرجا كص مالتي اسخ قلص كاب هيوتكم نقول هيوتكم نسخ مولو مالتي تابخ زلو كريستوس اسخ اخملك اسخ اخبخ قلص اسخ اخ قصصركا مالتي እግዚአብሔር አምላክ ዝተመስገነ እሱ ዘይጎጾስ ዝኾነ ነገር ከህልወክ ክሳዕት ዝደቀቀ ነገር ካማለቲ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ እዚ ገዛ ይኹብል ክርስቶስ እዚ ናተ ይኹብል ክርስቶስ ملأت زي سلازي اتفلقت أقداسي اتطببكا أقداسي فلقت نتحكي اتهبو ناداخ خون كله اتطببكا كما غير كانت حقي اب هيوتكا تغباراو تغبر فلطتي بس نت فلطتكا تغباراو زغبو كريستوس يسوس بؤت ملئنا لنا እግዚአብሔር አምላክ ዝተመስገነ what is our part ናትናዳ እንታይ ملأن مبال حرر مبال منفع الأملاخ منبال متصلاي زناتنا بارتي مبزعتو تاوارا ملقتاتو تاريخهم indicative and imperative اتصحفو indicative انتاي مالتي بكريستوس يسوس زلكا مننت يملاخ تلكاي تاوارا يملاختي اب سمايات مس كريستوس تقمتكا بمنفساو بركه تباركها كمزي خمتي خاندابله ኢንዲካቲቭ ዝኾነ መንገዲ የመላኽቲ ቦታ የመላኽተልካይ ቦታ እቲ ኢምፔራቲቭ ካ ኩኖ ብለካ ሕጂ ኩኖ ዕሽሻይ ትበሎ ኩኖ you have to become what you are in Christ ማለቲ قلل بزبل نت بكريستوس ዝኾንካስ ኩኖ ሕጂ رخوبو ጨብጦ ንበሮ ተገለጸሉ ኢምፐራቲቭ ዝኾነ ነገር ካ አለዎ ተሐዋርያ ይጽሕፍ ይሆን ስለዚህ ተመሊኹም አለኹም ንስኻትኩም ካ በክርስቶስ ኢሉ ኢንዲካቲቭ ዝኾነ ነገር ክዛረብ ጸኒህ ናምልአት አምላኽ ክትሐልፉ ኢሉኻ ኢምፐራቲቭ ይዛረብ ስለዚህ ነቲ ዝተባረከ በረኸት አውጻዮ ማለት እዩ ንበረሉ ማለት እዩ ተገለጸሉ ማለት እዩ ኣብ ግብሪ አርእዮ ማለት እዩ መልክዕኻን ምስልኻን ይኹን ሕጂ ንሱ ማለት እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ስለዚህ አምነስ ወከፍና ተደሊደለ ሕጂ ኮሚ ንክርስቶስ ክንመስሎ በሁሊና ንመስሎ በምህሮ ንመስሎ በልምምድ ንመስሎ ክርስቶስ ጨውን ብርሃንን
نعلم نير እግዚአብሔር አምላክ كم خات إن إحنا كنكو እግዚአብሔር አምላክ استمسكن كلتي أبي هوتنا زرع نجار كون نخبر أملاخ እግዚአብሔር አምላክ استمسكن نخبر أملاخ سناي جبر خاب هوتنا زوج اتناتنا ناي كريستوس بحر خابانا زغلص اتي ملك اتي اخل سبنت زبال اتي ملات زبال كله مص خلكو نخبر املاخ እግዚአብሔር አምላክ استمس it is for the glory of God who is the pattern Christ himself the pattern many ክርስቶስ ኢየሱስ ባዕሊ كم تعنن ክርስቶስ ኢየሱስ ዝመስሎ ዘለኹ ስኻትኩም ንዓይ ምሰሉ pattern ናትና Christ himself ንክርስቶስ ክሳዕ ዝመስል ህይወትና ጠጠው ክንብል የብ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን እቲ pattern ክርስቶስ በቃ ንክርስቶስ ኢኻ ትመሃሩ ስኻትኩም ግና ንክርስቶስ ከም ዝገርኩም ኣይተማሃርኩም ሞን ይብሉ ንክርስቶስ ኢኻ ትመሃሩ ኣብ ቤት ትምህርቲ ክርስቶስ ኢኻ ተኣቱ ኣውሎ መዝገብ ጥበብን ፍልጠቱን ኩሉ ተኸዚኑ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ነዚ ዲስካቨር እንዳገበርካ ክትከድ ከለኻ መልክዕ ምስሊ ናይ ክርስቶስ ካባኻ እንዳተገልጸ ይኸ ሎሚ ዓለም ዘድልያ ዘሎ ብሩኻት ሓዋተይ እዚ ምስሊ እዚ መልክዕ እዚ ንክርስቶስ ዝመስሉ ውሉድ አምላክ ምድሪ ክትመልእ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ምልኣት አምላክ ዘለዎ ብዘሎ ምልኣት መለኮታዊ ብስጋ ሓዲርዎ ይምስበለ እንታይ ኣብ ክርስቶስ ምልኣት መለኮት ነይሩ ዲቪኒቲ ነይሩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይረአ ነይሩ ይግለጽ ነይሩ በቃ ይግለጽ ነይሩ እቲ ኣብ ሕቁፉ ዘሎ ሓደ ኣብ ሕቁፊ ኣቡ ዘሎ ሓደ ወዲ ኣጋዶ ምሽል ነቲ ዲቪኒቲ ነቲ ዲቫይን ጋድ መን ኣጊድዎ ክርስቶስ ኣብዛ ምድሪ እዚኣ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ሕጂ ከዓ ማሕበር ሕጂ ከዓ ኣነ ንስኽን ንክርስቶስ ከዓ ሕጂ ከነጉዶ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ከነጉዶ በቃ ክረአ በኣና ብህይወትና ክሓልፍ እግዚአብሔር አምላክ ስሙ ይባረክ እዚ ትጻውዒትና ብሩኻት ኣሕዋቲ እዚ ትጻውዒትና what is the purpose glory of God ilna ክብረ አምላክ በኣና ክኸብር what is the pattern who is the pattern Christ himself the pattern ትንሪኦ እሱ ክርስቶስ what is the principle love ፍቅሪ እቲ ኩሉ ነገር እግዚአብሔር ንኣምላኽን ንሰብን ፍቅሪ እዚ እቲ ፕሪንሲፕል ብዛዕባ ፍቅሪ ምስ ተዛረበ ክሳዕ ኩሉ ምልኣት ኣምላክ ክትመልኡ ዝውደሉ fullness of love the principle ፍቅሪ ካብ ፍቅሪ ወፃኢ ብሩኻት ኣሕዋተይ ዝኾነ ኣይትግበሩ ዝኾነ ኣይትዛረቡ ዝኾነ ኣይትሕሰቡ attitude ናትኩም action ናትኩም ኩሉ ግዜ love govern ብፍቅሪ ታመትከል ፍቅሪ ካብ ፍቅሪ ወፃኢ ኩሉ ኮንት the principle is love who is the power coming from which is the power coming from ካበዝ መጽ ተሓይል ካብ መንፈስ ቅዱስ ብመንፈስ ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ከበርታ ተሓይሊ ካብ መንፈስ ቅዱስ ስለዚ ኣብ ኤፌሶን እንታይ ኢልዎም መሲልኩም ብሩኻት ኣሕዋት ኣብ ኤፌሶን 5 ምዕራፍ ተሪኢኹም እንታይ ኢልዎም መሲል እምበኣርሲ ቅንያቱ ክፉይ እሞ ግዜ ዓዲኩም ከም ለባማት እምበር ከም ዓሱስ ኣይኮነ ከመይ ብጥንቃቐ ከም እትመላለሱ ተመልከቱ ምስ በለ ምንቲ እዚ እቲ ፍቓድ ጎይታ እንታይ ምዃኑ ኣስተውዕሉ እምበር ኣያሹ ኣይትኹኑ ዕሽነት እንታይ ማለት እዩ ፍቓድ ኣምላኽ ዘይብሉ ህይወት ማለት እዩ ኣያሹ ኣይትኹኑ ፍቓድ ኣምላኽ ዘይፈልጥ ህይወት ኣብ ዕሽነት እዩ ዘሎ ማለት እዩ ኣያሹ ኣይትኹኑ ዝርገት ኣለዎሞ ብወይኒ ኣይትስኮሩ ምስ በለ እዚ ሕጂ ኣታሕዝዎ ብሩኻት ኣሕዋት ብዛዕባ ምልኣት እዩ እቲ መልእኽቲ ብዙሕ ግዜ ምልኣት ዝደንብወልኩም ዘለኹ ሕጂ እንታይ ይብለዋል ዝርገት ኣለዎሞ ብወይኒ ኣይትስኮሩ ምስ በለስ ግና ኸይልዎም ሕጂ ብመዝሙርን ምስጋናን ብመንፈሳዊ ቅኔን ብልብኹም ንጎይታ እናተቐኔኹምሉን እናደረስኩምሉን ንሓድሕድኩም እናተዛረብኩምን መንፈስ ይምላእኹም ኢልዎ መንፈስ ይምላእኹም indwelling of the spirit the holy spirit እንዲና ንዕና ማሕደር መንፈስ ቅዱስ እንዲና ምሽ ኮይና መንፈስ ግን ይምላእኹም ብሎ ማለት
እቲ ኣባኻትኩም ዝሓደረ መንፈሲ ይምላኣኩም ሕጂ ኣብቲ ምሽ ብክርስቶስ ተመሊእኹም ኣለኹም ምስ በሎም ሕጂ ክርስቶስ ብእምነት ኣብ ልብኹም ክሓድር ኢልዎም ከምኡ ማለት እዩ እቲ ኣባኻትኩም ዘሎ ክርስቶስ ይምላኣኩም እቲ ኣባኻትኩም ዘሎ መንፈስ ሕጂ ይምላኣኩም ይውረሰኩም ይቆጻጸረኩም ኢንፍሉዌንስ ይግበረኩም ሕጂ እሱ ጽልዋ ናይቲ መንፈስ ቅዱስ ዘለዎ ህይወት ይሃልወኩም ሕጂ ማለት እሱ ይምርሐኩም ማለት ሕጂ ምእታውኩም ሙጻኹም በት መንፈስ ይምላኣኩም ኢልዎም እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ሎሚ ቁርብ ክንሓትት ይግባአናይ ማሕደር መንፈስ ቅዱስ ጥራይ ኮይንካ ጠጦ ምባል ኣይኮነን ብመንፈስ ተመሊእኻ ምምልላስ ኣሎ ብመንፈስ ምምራሕ ኣሎ ብመንፈስ ምግልጋል ኣሎ ብመንፈስ ምስባኽ ኣሎ ብመንፈስ ብዙሕ ኃይልታት ምግባር ኣሎ እቲ መንፈስ ይምላኣኩም ኢሉ ልዕሊ ሁሉ ፍረ መንፈስ ዘለዎ ህይወት ልዕሊ ሁሉ ፍረ መንፈስ ፍቕሪ ሓጎስ ዓቕሊ ለውሃት እምነት ትዕግስቲ ህድኣት ያኽለኒ ምባል እዚ ሁሉ ዘለዎ ህይወት እቲ መንፈስ ክመልኣካ ከሎስ ተንጀርብብ ጨና ናይቲ መንፈስ በኣኻ ይሓልፍ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ኣብዚ ምዕራፍ እዚ ክልቲኦም ምስኪ ብዙሕ ምምስሳል እኳ ክህልዎም ይኽእል እዩ ሓደ በወይኒ ድሰኸረ ራእይዎ በወይኒ ድሰኸረ ሰብ እንታይ ኣብ ሙሉእ ቁፅፅር ናይቲ መስተ ኣብ ሙሉእ ቁፅፅር ናይቲ መስተ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እቲ መስተ ኣብ ደሙ ሕብረት ክሳዕ ዘለዎ ክሳዕ ዘይተለቐቐ ካብቲ ኣልኮል በቃ ኣብ ሙሉእ ቁፅፅር ናይቲ መስተ እዩ ዘሎ انت عمليسو خاب كوبدو تسيو دينت مستا انت بت مسرح ديتوكسيفيكيشن تي اكلاتنا ديتوكسيفاي غيرنت الكول كافت دم او تسيو دي غزيو خصا نايت مستا زباخن اب قصصر تمستي تمست ابزي حيزو تسا تسكر مالت اب قصصر نايت مستا نسخا كل جزء intimate زخونة fellowship مس Holy Spirit تليكا مس منفس قدس تليكا أمولو قطعت نايت منفس يخ زي أبيهر أملاخ استمسكنه كسب على خشلة زي بالكايو كسب نابكال زي لاجسكا كسب نابسكا زي تملسكا كسب كم تزمسلك أخذ كيد زي جمركا أمولو قطعت نايت منفس يخ إذا من مسسالالو حدد السخرة سبن بمنفس تملأ كريستيان من مسسال ملو قصصر نابع أمم كايكون ندري أفت من مسسال الحر وسخنا له سخران تاريخهم نابع أمم يكون ندري نابع أمم بكا كلها علم تطقط أتصرايز مصر يقولون كلا 50 باوند زمزن سواء كخون خيلي نفاس زودقون كخون خيلي جن أفتاد ستة إلا ساعات جن علم بملء تاز زقطات أرايز مصر هذا بعلال تسمع خو هذا دسخر سواء هذا عاوز على لني صغير وخلصي بات أحمد سياتو بورمي بات أحمد سياتو تاو تستخا كلاك جبرل كلاك تقبل أبزات سرقيا قترين قربل تستاجر قوة خبلك إلو أنا تابتح وسكلاك قبر اتسخرام كأن تابتح قرب رايبل النمو تستاجر كنا هلك يلوس يفكر أفتي ما أخذ سرقياهم انتهيزي تقطع تيرو تمستس تقطع تيرو بكا ولا مسبتح بتستا كتهارارمس كم زخيل جيرو يريون تمستا تقطع تيروا مالك منفس قدس كأكبرنا أملاك يكون منفس قدس اندحر ملائكة ناب ناي سقا عقمي أي ترئني خا ناب ناي سقا عقمي تحسطو أي تملسني خا
عقم نايت منفسي عقم خازخون እግዚአብሔር አምላክ ተመስገነ ራይ ናይት መንፈሲ ራይ خازخون ዘረባ ናይት መንፈሲ ዘረባ خازخون ትብዓት ናይት መንፈሲ ትብዓት خازخون እሱ ወሪሩ ወሎን ህይወትካ ተቆጻጽሩ ወሎ ገዚው ወሎ እግዚአብሔር አምላክ ተመስገነ ነትናይ ጸልማት ዓለም ዘይትፈርሕ ንሲስተም በዚ ሲስተም ናይዝ ዓለም ዚኣ ዘይትደሃል ናብ ዓቕምኻ እንዳወረድካ ዘይትሽቁረር ሰብ ትኸውን እግዚአብሔር አምላክ ተመስገነ ሙሉእ ትብዓት ዘለካ ሙሉእ ኃይል ዘለካ አቃውማኻ ዘጸበቅካ ሰብ ትኸውን እግዚአብሔር አምላክ ተመስገነ መንፈስ እንድሕር መልእካ ካለ መንፈስ ተመሊና ጨናናይት መንፈስ አለና ከምዚ ዝሰኸረ ሰብ ዕብልኽ ደብለካ በቲ ጨናናይት መስተ قريبك يكون كانس ولا بروح كل خايد تشنوكا تخوتوزو على مست بمنفس قدس زتملو سبات دما بمنفس زنودو سبات دما انا نايت منفس الله سرح نايت منفس الله فر نايت منفس الله يلله يوم እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን بسخره سب من يسحته ካብ ጨኑ ጀሚርካ ካብ ሁሉ ትምንቅስአሳት መንፈስ ዝተመለሰብ ድማኹም ስለዚ መንፈስ ይምላኹም ይሎም ተሐዋርያ መንፈስ ይምላኹ እሱና ምልአት ዘሕልፈኩ እሱ ይቆጻጸረኩም እሱ ሕጂ ናፍረኽ ተሐልፉ ይኹልኩ እግዚአብሔር አምላክ ተመስገነ ናይ መንፈስ ቅዱስ ምቁጽጻር ናይ መንፈስ ቅዱስ ምቁጽጻር እዚ ኩሉ ግዜ ግን ዲሊጀንስ የድልይ ምልአት መንፈስ ዝብለኩም ደለኹ ኣብ ሓንቲ ጽሕፈት ደንበብ ኳሲ by the baptism of the Holy Spirit you say I belong to the body of Christ and by the filling of the Holy Spirit you say my body belongs to Christ بتمكت منفس قدس انتنا كلاتنا نابت سغا حبيرنا لنا تطمقنا لنا تتصنبيرنا لنا نابت سغا نام محبر بملعات منفس قدس ك كلنتناي ناي كريستوس كلنتناي ناي كريستوس سغاي ناي كريستوس زلن بوتا ناي كريستوس سرحي ناي كريستوس كله نغري ناي كريستوس منفس اندحر ملائكه كمزي تزاربك كمزي خطوجي زفلك نابرخا كله دما ملليو ازي زخو ስለዚህ ናምልዓት ንሕለፍ ክንብል ከለና እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን መታን ተአቀዲማ አመተው ዝተዛረብኮ ተንደንሲ ናይ ምልምማድ ናይ ቶለራንስ ናይ ነዚ ዘለካ ህይወት ኢቫሉዌት ዘይትገብረሉ በቃ ዝበጻሕኻ ዝመስለካ ዓይነት እሱኢታት ንስ ተሪፉ ክንሐልፍ ክንመጣጠር ሕጅ አነ حجكوا بصحيه ايبني له حواري ጳውሎስ አፍት ናይ ምጥጣር ህይወቱ ክዛረብ ምስክር ከሎ ድሮ ከም ዝበጽሐቆስ አይመስለንን አይብልኒን ግንከ ድሕረይ ደሎና ረሳዕኩ ናብ ቅድመይ ደሎና ተመጣጠርኩ ምልአት ማለት እዚ ምልአት ክትመልእ ምድላይ እግዚአብሔር አምላክ ዝመልኦ ህይወት ክህልወና ወይታ ኢየሱስ ክርስቶስ ዝመልኦ ህይወት ክህልወና መንፈስ ቅዱስ ዝመልኦ ህይወት ክህልወና ሎሚ ክርስቲያናት ይድለየናሎ እግዚአብሔር አምላክ ተመስገነ ሎሚ ክርስቲያናት ይድለየናል ስለዚህ ምልአት ማለት ሕጽር ብዝበለ እንታይ ማለት እዩ እቲ ኣባኻ ዘሎ ተኣባኻ ዝሓደረ ክቆጻጸረካ ከሎ ማለት እዩ كقطع فتصم مقطعار يدلو فتصم مقطعار كقطعار كهلو ملأت زيبا كمتي مسه ستي مسبله بختنتز ستخايو مطن اتفصمنا ناي مقطعار ابت امروخا زغلص كومو دما نت منفس بزصماخايو مطن بزوسدكايو مطن دما
اتفتمنا ملأت نايت منفس أبا خير رجاجج سلازم تاي مالتي تأبانا حديرو زولو منفس بفتم كوكوت أتأرنا كنفقد رسنا خنوفي نقول كا خنبلو سرح بأي كنبلو بأخذ تغزور كي خنبلو እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ናቱ ጥራይ ዋንነት ክረጋገጽ አብ ህይወትና ምልአት እዚ ሐዋርያ ጳውሎስ ዶንጌሞ ሰብብራውያን ምዕራፍ 5 እንታይ ከም ዝወሎም ትፈልጡ ከምን ዋሕ ዘመኑስ መምሃራን ክኮኑ ተገባአኩም ናብ ምልአት ምሕላፍ አብዮም በቃ ፈጠው ኢሎም ስታት If we are not growing, we are shrinking. If we are not growing, we are shrinking. We just not stay the same. نحن زيت عب زلا نحن زيت عب هالليها تجبت هذا نحن زيت وسخ لها تقدلي هذا نحن زيت كبار لها تزوري هذا حدا عينتها يكون كانت تصن حدا عينتها يكون كانت فوق كوميلوم كم بعدش كتم هاريد ليكم مالو يلوم نتم امنتي كم بحدش بقى كتم بقتا كم بحدش كتم هاريد ليكم مالو نمنتا يمسيلكم بلوص منفساو بفلطه تماهيروم سي كندنعو اب هيوتهم اتغبيرو تطقيمو مولو نت حبريتا نت حق تطقيمو هيوتهم لويطوم كندي ناب كالوت زمحلالفوسي كم بحدش ريلرند بخون كم بحدش كم مهارو كسعزد اليوم تطويله نت أقدمهم تسمعوا كمانسي رسعوا مناوتهم كم بحدش نعو كم مهاروسي صبا كم بحدش كله بس أدليوه روحات عواتي زيد زخافة منفساوي كنتاتي كم بحدش كن مهار يدلنا نحر اللقين كم بحدش نتقدم تمهارنا كم بحدش كنسوم عند حر ندل لنا خوينا أين عبنينا دلنا نعو تكبراو غيرنا نعو أب هيوتنا أرجاجيتنا نعو تتقيمنا لوسي داينا هنكون دلنا كال نفس منا نحلف اليوم إذا كل حديق ناس نفس منا نحلف اليوم أو كمان تعرفون نعملات نحلف إليه اللي أنا ترس نفس منا نحلف اليوم إذا ما بقى تمجمر تنجر حديق ناس بناك على أملاك نجر ما بقى حديق ناس نعملات نحلف اليوم أبحد صحف ينبغون يرسي دحرق انت عمت يقوم زبلهم دول مسيلكم دحرق لت عمت تي انتريم بيريد امونغوتي زمهارومن امونغوتي صحفلو من تاريخس كلت عمتي كم من واحد زمانو يبلومان ابكلت عمت نتوم قداموت عيت نايت قال نتوم هاريات انتاي زردوم عمت كلت عمت نعها ممهري زغبرك نعها ماتشورد كريستياني زغبرك كومي زردوم كمزي 10 عامت 30 عامت تصنحمو كومي لزسلفوم دلغ يمسلك دحر خلت عامت يقوم يلو كم من واحد زمانوس ممهران كون تقباكم نبعلكم كونكم سنو خالعت تطعمو كتكونوا متقبعكم نسخاتكم جنا قلعت عليكم صباي دليكم دلو يلو كم بحدش كتمهار يدليكم علي اتي spiritual discernment and judgment نتي بسلتنا تاتهم زري ايبصحوا دونجيو سلازي خوم يلو كون حمن كزلفو من كله نريو እግዚአብሔር አምላክ ተመስገነ ሐዋርያ ጳውሎስ ከም ዝጻሐፎ እናቆጾርኬ ዝዛረብ ዘሎ ካል ሪተውናሎ በኻሎት ተጻሒፉ ክኸውን ይኽእል ዝብል ገምጋም ዝህብለው
أنا جنا هواري باولوسي صحيفه زبل سلازي تخوينو زجنا كومي بلو مال كومي بلو مال كتحالفو كتملؤو كتسجاجرو حجي نيركم جنجنا أقول أنت اللهم حنت توصغن ببه كودي እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እዚ አርስ እዚ ብጣዕሚ ኣብ ናይ ሰንበት ጥራይ ዝውዳእ ኣይኮነን ግን ምልአት ክንሓስብ እቲ ልብና ምልአት ክሓስብ እቲ ራእይና ምልአት ክኸውን እቲ ዘይዕጋበት ዝበሃል ነገር ኩሉ ኣባና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ኣይትዕገቡ በጃ ኣይትዕገቡ أنا بزح جزء I dream big عبنا جري زحلم بقى كل جزء يدو وحدني كل جزء دنسن إزي زري عند سوم عند زلون كله ينسن بقى بقول ملك عتاتي زبلكم زلهم كنحلف كنري كنملء كنواتس بقى نتمستير دغونه نتمستير املاخ زغونه كريستوسي بيرسونال كن فولت እግዚአብሔር املاخ ተመስገነ ይሁን بيرسونال كن فولت كنغاد بو ሙሉ ኮይና ክንቀውም بكريستوس ሙሉ ኮይኑ ዝቆመ من ينقانقو ولا حدا زنقانقو يلن معبل يمصا نفاس يمصا زناب يزنب whatsoever the challenge maybe اتبدهو دليت عينت ملكع يحس دليت عينت intensity of power علني يبل بكريستوس ملو خوينكا تقويمكا بمهرون ببهرين يزبل دلو ملو خوينكا تقويمكا زنقان أكل حجيت بولد أبناتنا كتصبق يدزارب دلو تناتنا نجر كتصبق تناتنا نجر كمل كاب تقولنا يكون نجر كين قدل كاب تسقى خين قدل كاب فقر خين قدل قدله هيوت يبكى بشم يسوع كريستوس قدله هيوت يبكى زتسنا خله هيوت يبكى ملو خوينكا دو تبللو منفساوي أقاوما محز يغنى لنا እግዚአብሔር አምላክ ዝተመስገነ منفساوي أقاومانا كتصبق كتعي بخلتا اجرنا هنرقص نبعلنا خوينا نخالوت بلوت فلطات كان حل في እግዚአብሔር አምላክ ዝተመስገነ كن معد كن مكر كن مهر كن نقر ካብ ቆሎሴ ዘላ حساب كم بباخود እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ነዚ እንታይ ዝበልኩ በመንፈስ ክትመልእ ባለ አምላክ ክትመልእ እዚ ናብ ምልአት ዝሕልፍ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ስለዚ ቆሎሴ እንታይ ኢሉ بمزمورن ውዳሴን መንፈሳዊ ቅኔን ንሓድኩም አስተምህሩን ማዓዱን بلبكمون بتصقى أملاخنا زمركم تصقى أملاخنا زمركم الكريستوس بقول طباب مليء يحضركم الكريستوس بقول طباب مليء يحضركم هاللويا مليء يحضركم تقال مليء حضرابا هاللويا تقال مليء حضرابا not just a verse not just a single verse مبزحتهم تي امنتي اندحر مبزحتهم اب كتعن اب كركرن قلمله هيوتهم يحلف الله خوينو بقى ناي تقصتات سلا زخونت هيوتي حنت تقصت حدا تقص حدا بتيا تقص ناي تقصتات قالسي يكايد نو بكل طلب قال كريستوس مليو حضركم بطلب قال كريستوس كحضراب هيوتنا اتي باكيج يدبل دلهم اتناي كريستوس قال بطلب نعنا نيوتنا خسرها بطلب كزاربنا بطلب اقلقلوتنا خقنعه بطلب عبيت سرحات كم نسرح كقبرنا تقال عليه جبلوكم دلهم تقال كريستوس بكل طلب مليء يحضر
إذا عينت ملأت زلوا هيوت إذا عينت ملأت زلوا هيوت كوتا أمنس وكفنا يخو ملأت قال كريستوس بكل طباب يخزل دلو تا بزح إذا عينت طباب أملاح بتا محبر من تخطق هذه الله شعكم دايدي زخون مسيلكم نتا بزح إذا عينت طباب النجد سبات نخو manifold wisdom of God multifold wisdom of God wisdom communicators نخو طباب نزارب طباب نمحلالف ناي طباب هيوت نر نخو إذا معاس الكريستوس ملين دحر حديرنا داس واحد جنتاي لكم قال أملاخ زمرامر زنافق قال قويتو حرر زبل زبلع زمقاب مسوخ أزتصلي صلوت كا زفوتو صلوت كا زفكر زتصلنا بأملاخ زخلتي دحر هيوتنا اللي هو ملأت ناتنا سيادير أملاخ ستمسكن نا ملأت محلف نحناينا سيادير دين ملس نحناينا سيادير قدوله هيوت زي الكبرنا نحنا زي السناخل سنكل هيوت كابانا زرح نحناين سيادير أملاخ ستمسكن إزت هلو مالتي لو مكو كمزي سلازي كونه ات ديزرنمنت ات جاجمنت كمان ساوند دكتورين ولا ديت سمعنا هلا خاص امينتو راديو خفيتكا تلفزيون خفيتكا تسمع امينتو وات از ذات ندحر ملسيل كاخا كندي عمد غير كاب كريستنا تتوايل كاخا 15 20 عمت يخون تملس وات از ذات قال كريستوس بكل طباب ملي دحادور سبكو دكتورينز كمان جاج يقبر كوي بس عدمازي جاجمنت كوي يحلف اب دكتورينز ازي قال كريستوس هيكون ازي مخرنا كريستوس هيكون ازي حساب كريستوس هيكون ازي مهرو كريستوس هيكون إلكو جاج يقبري فرد كوي نمهروتا ديزرن كو قبري يلا لكوي امين بيرسون كوي كون نسوي امين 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 ايبن سلازي حصر كبلو እግዚአብሔር አምላክ ስተመስገነ ይሁን ናምልአት ንሕለፍ ናፍጽምና ንሕለፍ ናብ እኹል ሰብኣይ ናፍልጠት ወደ አምላክ ክሳዕ ምልአት ብጽሕና ኢየሱስ ክርስቶስ እንበጽሕ ቶም ክድግፉና ዝተዋሃቡና ነዚኦም ሐዋርያት ነቢያት ጓሶት ወንጌላውያን መምሃራን ነዚ ነቲ ኸባና ዝተረፈ ነገር ዘንኩሱ ዘትሕዚኦም دقفتي ادلينا زائر املاخ ستمسكنه نهلاونت نايزياتهم انا حدو كريستوس بعلو فتين محبر ذهبا ممهاران كتكونوا متقباكم زبلو زلو زي the gift of teaching دلو ما يكون ازي بعلخا تماهيركا حبريتا رخيبكا نخالوت سكسابتا بچح خام زلخا ناي ممهار عقم خام زلو زخونه كريستيان يزارب دلو ممهاران كتكون متقباك اتو اوفيس ناي ممهاران جن كم زلو نوصد كريستوس بعلوها ممهاران نمحبري هبي with all clarity and effectiveness نتقال زمقلو مالت نتقال حق بغنعنا زمقلو مالت clarity بزلو نصريت زلو نصاره زلو ادمعها بزخونه منقد نتقال كريستوس كا زمقلوها ممهران يقبري سلازي كم زندابلنا كلاتنا بتي ممتحازي ببتي جماوتنا تتحازى نابت الرسو كريستوس زخونه نعبه إلو الله اتمعبايو كاب كريستوس يزركب إلو وزلو زيابير أملاخ ستمسكن يخون يفتسم اتمعبايوس كاب كريستوسي نابي كان عبايلو ناب كريستوس بكريستوس ناب كريستوس معباي مالتو كوي بروخات عواد بكريستوسي ناب كريستوس تعب ناب كريستوس نعباي لوسي افيسون كودا هلا راوعي معرف تمعبايو خا كاب كريستوس يزركب إلو تاي زقر مستيرز نكريستوس ندا رخبكا ندا تشبتكا ندا حزكا ندا صنعكا ندا مرامركا خطيت كلاس بكريستوس ناب كريستوس تعب ناب ملأت تحلف ناب فتصمنا تحلف جابير أملاخ ستمسكن يخون كنتصلينا أبزخن ودينا
እስከ ኩላትና እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን ኩላትና ንጸል እዚ ቃል እዚ ሎሚ ዝመጸካ እዚ ቃል እዚ ሎሚ ዝተዋህበካ እዚ መልእኽቲ እዚ ክብርና አምላክ ይሁን ካብ ፍቅሪ ዝተነግረ መልእኽቲ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ካብ ፍቅሪ ኩላትና ክንሪኦ ዘለና ኩላትና ክንሓስቦ ዘለና ኣብ ቅድሜና ክንገብሮ ዘለና ብጽሕና ምልአት አሎ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ሎሚ ህይወትና ሓንሳን ናይ መጨረሻን ንክርስቶስ ክዋሃብ ንቃሉ ክዋሃብ ንመንፈሱ ክዋሃብ ካል ዝኾነ ይኹን ሶሊኹ ዝኣቱ ነገር ከይህሉ ኣንፈት ዘስሕት ዓይንትኻ ካብ አምላክ ዘልዕል ነገር ናይ ዘዓለም እዚኣ ምህሮ ናይ ዘዓለም እዚኣ ትሕዝቶ ናይ ዘዓለም እዚኣ ከይህሉ ፍልጠት ድመስል ግን ከኣዳናጋር ፍልጠት ከኣቱ ናፍቲ ህይወትና ብዛዕባ ኩሉ ነገራትና ዝምልከት ማለት እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ዘላለማው እግዚአብሔር አምላክና ብሽሙ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ንባረኸካ ነመስግነካ ኣለና እግዚአብሔር አምላኸ እንሆ ናብ ምልአት ወድኻ ክንሓልፍ ናብ ምልአትካ ክንበጽሕ ባኻ ክንምላእ ብወድኻ ክንምላእ ብመንፈስካ ክንምላእ እግዚአብሔር አምላኸ እስኻት ዝመልአኻየ ህይወት ሒዝና ክንመላለስ ሎሚ ጨናና ክጽብቕ ማዛ ክርስቶስ በአና ክሓልፍ ፍልጠት ናይ ወድኻ በአና ክግለጽ ዳ ብዙሕ ዓይነታት ጥበብካ በአና ክትጋሃድ ክትረአ ከም ድሌትካ ጌርካ በአና ንዓለም ክትዛረብ ብኢየሱስ ክርስቶስ ሕያው ስም ዘሎ ጸጋህ እግዚአብሔር አምላኸ አምነስ ወቀፍና ከተብጽሕ ጽልይ ኣለኹ እግዚአብሔር አምላኸ ቃልካ ብሩኽ ቃልካ ጥዑም እዩ ቃልካ ቁቡ እዩ ቃልካ ዝኣተወ ህይወት ቅብኣት ዘለዎ ህይወት ቃልካ ዝኣተወ ህይወት መንፈስ ዘለዎ ህይወት እግዚአብሔር አምላኸ ቃልካ ከነፍቅር ንነስ ወከፍና ክትረድኣና ብሽም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ጽልይ ኣለኹ ኣብቲ ንስኻ ትደልዮ መንፈሳዊ ልምምድ ኣብቲ ብጽሕና እግዚአብሔር አምላኸ ከተደይበና ብኢየሱስ ክርስቶስ ያው ስም ጽልይ ኣለኹ ጎይታ ስለ ዝጸናሐና ግዜ ይባርከካ ኣለኹ ስለዞም ቅዱሳን ኣሕዋተይ እግዚአብሔር ክብሪ ህበካ ኣለኹ እግዚአብሔር አምላኸ ከምዚልና ስለ ዘይንተርፍ ናወሰኽና ስለ ንውንስኽ ናዓበና ስለ ንዓብ ናይ ጻድቕ መንገዲ ከምተይ ብርሃን ወጋሕታ ወገግታ ፍጹም መዓልቲ ሰዓት ኾን እንዳደመቐት ትበርህ ተባሂሉ ከም ተጻሕፈ ዝበርህ ህይወት ስለ ዘለና ዝሰጋገር ህይወት ስለ ዘለና ዝዓቢ ህይወት ስለ ዘለና ዝመልእ ህይወት ስለ ዘለና ባርከካ ኣለኹ ነዚ ክትገብር ንስኻ እሙንን ጻድቕን ኢኻ ነዚ ቃልካ ኣብ ህይወትና ስለ ተጽንዖ ክብሪ ህበካ ኣለኹ ስለ ኩሉ ነገር ተመስገን ብኢየሱስ ክርስቶስ ሕያው ስም አሜን ተባረኹ ቅዱሳን ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምስ ኩላትና